Madam, you will forget me. دروت ءُ درہبات۔ تو چون ئے؟ من بائدیں پجار کنگ مہ لوٹاں، پرچا کہ من زاناں تو منی خط ءَ بگندے تو من پجاہ کارے ءُ زانے کہ من کایاں۔ وہد چنچو گوست گندے، 10 سالیں، بلے منی ہات انگہ ہما ایں کہ اسکول ءِ زمانگ ءَ بوتا۔ ترا یاد بی کہ ہما وہدا شش کلاس ءِ زمانگ ءَ ما درست ورنا ءُ توانائی ءِ نیمگ ءَ سپر جنان اتیں کہ ترا ماسٹر ءَ کلاس ءِ ہوم ورکانی کاپیانی یکجاہ کنوک جوڑ کت۔ تو نشتگیں نودربرانی دمک ءَ گوزان ات ئے ءُ گوشگ ءَ ات ئے کہ وتی کاپی ءَ، وتی کامانی کاپی ءَ در کن ئے، من یک یک ءَ بران ئے۔ ہمے ساعت ءَ تو وہدے منی دیم ءَ گوست ئے ءُ تو گوشت کہ ترا مدام کاپی گون نیست، زی تئی آخری وارننگ بیتگ، مرچی باریں ترا گون مہ بیت، ما انگہ ترا لٹ نہ واریں۔ تو گوں ہمے گپ ءَ کسانیں کندگے جت ءُ شت ئے۔ من ہما روچ ءَ وتی ہستی تئی کندگانی تہا بے ہال کت۔ تو جیڑگ ءَ بئے کہ منی وڑیں یک بے ہوشیں مردمے ءَ انچو گپ چتو یاد انت۔ من ترا پیسرا اے گپ ءَ گیشیناں گوشاں کہ من اے گپاں پہ دل گوشگ ءَ نہ آں۔ اصل ءَ قصہ اے وڑ انت کہ من دوشی الماری ءَ چہ یک کتابے شوہاز کنگ ءَ اتاں کہ من وتی کسانی ءَ ہما سبزیں ڈائری دست کپت کہ دنزاں مین ات۔ اے گپ ہمائی ءِ تہا نبشتہ اتاں۔ آ ڈائری ءِ گندگ ءَ چہ رند من ہمے گمان بوت، من زانت کہ منی درملک ءَ روگ ءَ رند منی ماتیں تاں منی کتاب شمشتگاں۔ آرام بہ کس ءَ سپا ہم نہ کتگاں کہ دنز ءَ پر۔ منی کوہنیں ڈائری الماری ءِ جہلی شیلف ءِ تہا ات۔ آئی ءِ وانگ ءِ وہد ءَ من ءَ انچو گمان بیت کہ گوشے زاناں من پدا ہما اسکول ءَ گوں ترا یک جاگہ نشتگ ءُ کلاس ءِ دپ ءَ اسلامیات ءِ ٹیسٹ ءَ یات کنگ ءَ آں۔ ترا یاد کن، یک رندے من وتی کش ءَ نشتگیں سنگت حمزہ ءِ کام نبشتہ کتاں۔ پہ ہمے وشی ءَ کہ منی ءُ حمزہ ءِ خط ءِ نیام ءَ کس پرک کت نہ کنت۔ بلے میڈم، من نہ زانت کہ تو منی ہت ءَ پجہ کارے۔ او انچو تو من ءَ یاد ئے، انچو ترا منی ہت یاد ئے۔ او تو منی خط پجہ آورت ءُ من ءَ ءُ حمزہ ءَ ماسٹر ءِ دست ءَ لٹ وارینت۔ یار، آ وہد چونیں وشیں وہدے ءَ، من انگہ بے ہال نہ باں۔ نی من اے گپ ءَ پہ یقین گوشاں کہ تو منی خط ءَ پجاہ کارے۔ میڈم، ترا مئے اسکول ءِ ہما کہیر یاد کن کہ آئی ءِ چیر ءَ گھنٹی ٹنگتہ بیتہ ءُ من ءُ تو مدام ہمے کہیر ءِ چیر ءَ اوشتاتگیں، وتی وانگ ءِ بابت ءَ گپ ءُ تران کتہ۔ ما دوئین زانگ ءَ اتیں کہ مارا یکے دومیگ ءَ گوں مہر انت۔ بلے اپسوز کہ نئے کہ من گوشت کو نے کہ تو۔ ترا یاد انت کہ تو من ءَ مدام گوشتگ ءَ کہ تو چونیں بے بہتے ئے۔ ہر مدام امتحاناتی نمبراں کاٹاں گوں تو فورتھ پوزیشن بئے ءُ گپ جنگ ترا ترسی۔ تئی تہ ءَ ہمے ترس اور تئی ہمے نمبرانی کاٹگ ءِ بے بختی من ءَ دوست نہ بی۔ تئی ہمے دوئیں کمی انت۔ میڈم، من باز جہد کت کہ وتی بہت ءَ شر بکناں ءُ ترس ءَ چہ دل ءَ بکشاں، بلے من نزانت کہ منی زند ءِ زیبائی ہمے کمی انت۔ اسکول ءِ سرجم کنگ ءَ رند لوگ ءِ مالی حالاتانی خراب بوگ ءِ سبب ءَ من پہ کار ءُ روزگار ءَ درملک ءَ رپتاں۔ من نزانت کہ درملک ءِ سفر منی زند ءِ گڈی سفر بیت۔ میڈم، من ترا چنچو رندا بگوشاں کہ من ہر وہدے کہ لوگ ءَ کایاں وتی کتاباں چاراں، من ءَ تئی یات کئے۔ من ہردے یک ناولے واناں، گوشے زاناں ہرچ ناول ءِ تہ ءَ بزگیں کارست من آں کہ من چو عذابیگیں مرگ ءَ پریات کناں۔ تو من ءَ گوں کندت، گپ کت، وتی دل ءِ راز گوشتاں۔ من ترا چو چمانی پیما دوست داشت۔ من ترا دگہ گپے حال دیاں، ترا باریں باور کن نہ کن۔ من گریوگ مرچی سکتا۔ من مرچی سکتا کہ مردم ءِ چماں چہ ارس ءِ بدلاں ہون چون در کئیت۔ تئی بے وپائی، تئی جتائی، تئی مہر من ءَ کم کم ءَ وران انت۔ میڈم، زی چہ درملک ءَ آیگ ءَ رند منا گوشتے کہ تئی سانگ زور گوں دگریا داتے، ترا مجبور کتے، بلے اپسوز کہ زندا ترا انچو موہ نہ دات کہ تو بے منا دگہ کیے لوگا گل بہ بئے۔ اور ای ہوں ترا موہ نہ داتے کہ تو منا پونی بکنے و منا حال بدی۔ منا کسا حال نہ دات۔ ہمے دردا گوں تو وتی سیرے شپا زہر وارت، وتا کشت۔ ما باز جہد کت کہ تئی قبر سرا بیاہاں، بلے ما اتک نہ کو۔ من ہم مرچی لوگا کتابانی الماری پچ کتا و لوگ تیرے یک دراجیں سادے بستا۔ ما انتظاراں کہ تئی نمدی نبشتہ کناں، پدا وتا ٹنگاں۔ ما لوٹاں کہ مرگا پد تئی نمدی قبر سرینا ایر بکناں۔ من تئی کشا قبر بباں۔ میڈم، بلکہ تو قبر تہا گریوگا بئے کہ من تئی چارگا نہ اتکگاں۔ گڑا پریشان مبی۔ من ترا حال دیگ لوٹاں کہ من باندا ہمودا کایاں۔ من تو یک جاگہ بہ نندیں، گپ کنیں، وتی اسکول زمانگ ءِ یاتاں کاریں و کندیں۔ بلے میڈم، تو بایدیں منی آیگا پیسر منی وابا بیاتکینے و منا بگوشتے کہ من پہ تو چی بیاراں۔ من ترا پیسرا گوشتگا نا، منی درملکا رند you will forget me. Love you, madam.